اليوم اکملت لکم دینکم او ایماندارو دین کامل صدرتم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی اللہ نعمت میں در تا پورا کا نعمت تا نعمت ستوے توے یار تلیو منگا خو 3 سٹار ہوتل لو 4 سٹار لو پلانے چھوڑے لو کم مرتا سے مزید خو نعمتی نو ہوئی مزبے نہیں کڑے گاڑی کی بروانی اڑو کئی بیم نو چرسی بھئی بنگی بھئی شرابی بھئی نشے بکئی رنگو تراشی سنگ چلا بس دا اللہ احسان دے دا دی خبل گاڑی تا دی خبل سورسات دا اللہ احسان دے او دا دی خبل دا دی ٹری پری زندگی دی نشے تا دی تماشو دا دی تا احسان ہوئی اللہ دین میں در تکامل کا دائیو لی نعمت پیغمبر دلاوی وانزل اللہ علیک الكتاب والحکمت وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما لوی فضل بتادا دے چھ قرآن رالو ایمان والا تا تمام امت تا تمام انسانیت تلاوی الرحمن علم القرآن لوی مہربان ذات مہربان بادشاہ سمہربانی دا علم القرآن تعلیم دا قرآنی درکڑے دے خیستو درمن والاو تاسویب علاقہ پسمندہ روڈ نشتا پل نشتا بجلی کلیو کلنی پرید من دا خبرے تاسو باندی دا اللہ رحم دے چھے علم القرآن تعلیم دا قرآن در کولیشی پوئے دا قرآن در کولیشی علم القرآن اے خلق الانسان دل انسان پیدائے دا اللہ نعمتو بیجنا اب یا رستوئی ورضیت لکم الاسلام دینا اللہ دے اسلام قانون و دے اسلام طرز زندگی میں دل غور کرے رام مسلمان اب دی خوشحالی چلا دے یہودو دے نسواراو دے انگریزانو او دل شان دے نورو داغو کلچر داغو دستور داغو طریقہ کار داغو تا گدو دے دیر خوشحالی